ڇڏ وياجن جا ڌنڌا، ڌوڙ وجهه وجهه وياجن جي بوٿ. يهودي نه ٿي. يهودين جو ڪم آ، جيڪو وياج وٺندو اهو يهودي آ. ڪير به هجي. اسان ڪنهن جي رعايت نه ڪنداسين. شريعت جو رستو صاف آ، دين جو رستو صاف آ سهڻا. مسلمان وياجن جا ڌنڌا شروع ڪيا، اسڪوٽرن تي به وياج، ڪارن تي به وياج، ڀاڻ جي ٻورين تي به وياج، هن ڌنڌي تي به وياج. باقي ڇو الله قرآن ۾ فرمائي ٿو فاذنوا بحرب من الله ورسوله جيڪو وياج ٿو وٺي مان الله سائين سان جنگ جو اعلان ٿو ڪري. ائين ڇو چئي؟ هت ملڪيت وڌائڻ آ سڀ ڪو سڀ ڪنهن جي مرضي آ ميري جسم ميري مرضي آ نه. منهنجا سهڻا اصولن تي نه هلون، چوڻ تي نه هلون، ڏاڙهيون ڪوڙايون، شراب رات جو سڪون وٺڻ جي لاء نوجوان يا ٻيا ڪرڙا به شراب جا گتا کوليا پيا آهن، واڻيا حرامي الائي ڪاڏي مري ويا، اهي ته شراب وٺن ئي ڪونه ٿا، مسلمان اهي شرابن جا قطار لڳي پئي آ، ڏاڍو وٺي سائين سڪون ملي راحت ملي، ڍڪڙو پي وري سڪون وٺن ٿا آرام ٿا ڪن. مان ڳالهائيندو آهيان سڌو، پوء ڪنهن کي وڻي نه وڻي، مان چوندو آهيان انهيء شراب پيئڻ کان گڏهه جو مٽر پي ته اهو ڀلو اٿئي. پيء، پيء، ڀلي پيء ادا، رستو کليو پيو. هو هو گوء هو ميدان، ڀڄاء، ڀڄاء، ڀڄاء به ڪيترو هلندين؟ 70 سال، 80 سال، 90 سال، سو سال. 500 سال جڳ هوندي ڇا؟ سو سال ڪير رهندو؟ ماڻهو شرابي سڏن اهو ڀلو؟ ماڻهو وياجي سڏن اهو ڀلو؟ اهي لقب پاڻ تي نه ٺاهه. اهو لقب ٺاهه جيڪو الله ۽ الله جي رسول کي پسند آهي. رب ڪريم ڪري سائين سڌو رستو ملي اسان بڻجي ويا آهيون مسلمان نالي جا مسلمان آهيون اسان جا ڪم ابتڙ. وري به الله سائين او هن گنبد خضرا جي ڪري مڙئي معاف ڪيون ٿيون اچي سڌرندا منهنجي ليکي ته هاڻي نبي اڳي هيو ڳوڙها ڳاڙي ويو هاڻي ڪير سائين هاڻي ڳاڙيندو اڄ به گنبد خضرا ۾ اسان جي لاء روئي ٿو ويٺو. اڄ به مديني شريف ۾ سرڪار روئن ٿا، الله سائين کان معافي ٿا وٺن، چونڊڙيون ٿا الله سائين هڻي، سيلاب جي چونڊي، ڪرونا جي چونڊي، بيمارين جي چونڊي، منهنجا سهڻا پوء به اڃا خلق نٿي سڌري، منهنجا سهڻا الله سائين وٽ ٻيا به عذاب گهڻا آهن، الله کان پناهه گهر مالڪ. اسان جا عيب ڍڪي ڇڏ سهڻا. ڪير چوندو ته وياج بياج ڀلو آ. اهو عزت وارو لفظ آ. اهو ٺهندڙ لفظ آ. اهو سٺو لفظ آ. رنن سان رستا. روز نئين لڙڪي پنهنجي ڪمري جي زينت بڻائي ٻاهر نڪري. ماڻهو زاني زاني ڪري سمجهن ته اهو لفظ ڀلو آ. انهي ۾ ڪهڙا توکي قرآن پڙهي ٻڌايون. ڪهڙي توکي فلسفو ڪري ٻڌايون. اهو فلسفو ته ظاهر آ. اها حقيقت ته ظاهر آ. انهي ۾ اسان ملن جو ڪهڙو قصور آ. جو جيڪڏهن اسان توکي زنا کان روڪيوسين ته ڇا ٿيو؟ تون پاڻ ته سوچ. جي لقب ڀلو آ ته تون ڀلي ڪم اهي ڪر. گندا ڪم ڪر. جيڪڏهن وياج وٺين ٿو تون ڀلي وٺ. پر اهو لفظ جيڪو آهي اوهيو وياجي وڃي ٿو. خدا جي مار ته پويس. هوئي هوئي وياجي وڃي ٿي. وياجي ته ڏس، شڪل ته ڏسينس. ڏاڍو ڀلو لفظ آ، ڏاڍو سٺو لفظ آ، ڏاڍو پيارو لفظ آ، ڏاڍو سهڻو لفظ آ، جي اهو وڻئي ٿو ته بسم الله ٻڌ پڳ ادا. پر جنهن وياج الله جهليو آ، ان جي رسول جهليو آ. حديثن ۾ منع آهي. وياج نه وٺ، وياج وٺڻ وارو پنهنجي سڳي ماء سان ڄڻ زنا ٿو ڪري. اهو سمورن جو چوڻ ناهي، اهو مديني جي سائين جو چوڻ آهي. زمانو به ائين ٿو چوي، فطرت به اها ٿي چوي. انساني فطرت به اها ٿي چوي، ڪنهن کان زور زبردستي سان ڏاڍ ڪري، انسان کي مجبور ڪري، مٿو هن تي غصب ڪرڻ ۽ پئسا هن کان زوري هن کان ڪڍڻ. اهو ڪهڙو ماڻهو چڱو چوندو ڪو آهي عقل وارو چئي بابا اها سٺي ڳالهه آهي. اهو ته يهودين جو فلسفو آهي. يهودي ائين ڪندا آهن نه، خدا جي لعنت يهودين تي ڇو پئي؟ نصارن تي ڇو پئي؟ اسان مسلمانن تي خدا جي رحمت ڇا جي ٿي؟ انهي جي ڪري ته هو وياج وٺن، هو انسانن کي مجبور ڪن، هو هنن سان ظلم ڪن، هو هنن جا قتل ڪن، هو هنن جا خون ڪن، هو هنن کي مارن، هو هنن کي پنهنجي نظريي تي هلائن. جا سهڻا، تڏهن ته خدا انهن کي مردود ڪيو، لعنت وجهي انهن کي تباهه ۽ برباد ڪيائين. اگرچه اهي پئسي وارا آهن، وڏي دنيا دولت وارا آهن، اڄ هن سڄي دنيا جي مٿون يا سرمايه داري جو نظام هلي ٿو پيو، پر منهنجا سهڻا، اها دولت ڪهڙي ڪم جي؟ اهي پئسي ڪهڙا ڪم جا آهن، جيڪي انسانن کي رت چوسي ۽ وٺڻ، ٽيڪس وٺڻ جي حڪومت اسان تي ٽيڪس جا ٽيڪس مڙهي ٿي پئي مٿئون. منهنجا سهڻا، جيڪو نظام الله ڏنو، جيڪو نظام مديني جي سائين ڏنو، جيڪو دين انهي سهڻي گنبد خضراء جي مڪين آندو، اهو ئي انسانيت جي بچاء آهي، اهو انسانيت جي زندگي آهي، اها ئي انسانيت جي بقا آهي، جيڪو مديني واري سائين دين ۽ اسلام ۽ شريعت سيکاري آهي. جيڪڏهن نه هلنداسين ته خود پاڻ ذليل ۽ خوار ٿينداسين. جيڪڏهن هلنداسين ته معاشري ۾ به عزت جي نگاهه سان ڏٺو ويندو. قبر قيامت ۾ به مالڪن جي رحمت ئي رحمت ٿي ويندي. قيامت ڏهاڙي تنهنجي عملن جي توکان پڇا ڪئي ويندي. مان کان منهنجي عملن جي پڇا ٿيندي ته پير صاحب ڊنڊ بلا لڳو ويٺو آهين، ڪهڙا ڪم ڪيا اٿئي اڄ جواب ڏي. جي فقير جو ٿيو آهيان، اڇو ٻوٽ پيو ڪنڌ لوڏي ۽ دعائون گهرين. تنهنجي مون کي خبر ڪانهي ته اڪيلائي ۾ ڇا ڪندو آهيان. پير صاحب! سڀ کان ٻڪري پنهنجي پاء ۾ ٽنگبي، پير پنهنجي پاء ۾ ٽنگبا، فقير پنهنجي پاء ۾ ٽنگبا، عالم پنهنجي پاء ۾ ٽنگبو، تون پنهنجي پاء ۾ ٽنگبين. پنهنجي عملن کي سڌاريو، تڪبر نه ڪيو، ڏاڍ نه ڪيو، ظلم نه ڪيو، الله جو خوف ڪيو، اهي ڪم ڪيو جنهن سان الله به راضي ٿئي ته مديني جو سائين. اڳتي هلڻو آهي، هتي ڪوئي نه رهڻو، ڪاري قبر ۾ سمهڻو آهي، ڪاري مٽي مٿو اچڻي آهي، الله وٽ حساب ڏيڻو آهي. بي پرواهه واحد القهار وٽ پيش ٿيڻو آهي. منهنجا سهڻا، اهي ڪم ڪيو ته جو گنبد خضراء جو مڪين به اسان کي ڏسي مسڪرائي ۽ خوش ٿين. منهنجا سهڻا، الله جا ملائڪ به مرڻ کان پوء سلام ڪن. سڀ ڪو پنهنجو پاڻ سڌاري، سڀ ڪو پنهنجو پاڻ بچائي جهنم جي باهه. نياز ڌاريو، نوڙت ڌاريو، مٺو ڳالهايو. درگذر ڪيو، رواداري ڪيو، پاڙي وڙي سان اخلاق سان هلو ته سڀ نيڪي ڪن ته ڀلو ماڻهو آ، نظر نيڪ اٿس، هلندو آ ته ماين کي ڏسي هيٺ ڏسندو آ، ڪتي وانگر ٻلي وانگر نه تڪيندو آ. اهو اخلاق آ، اها انسانيت آ، اها اشرافت آ. اهو نبي سردار اها اشرافت انسانيت سيکارڻ آيو. تون پنهنجي من ۾، تون پنهنجي دل ۾، تون پنهنجي اندر ۾، قاضي، منصف، جج، ويهار ته ڇا چڱو آهي، ڇا برو آهي، ڇا گناهه آهي، ڇا ثواب آهي، ڪهڙو سٺو آهي، ڪهڙو خراب. انسانيت جي تقاضا اها آهي. ته پنهنجي ڪردار کي سڌاري، معاشري کي سڌاري، پاڙي وارن جو خيال ڪري، يتيمن ٻارن جو خيال ڪري، بي. بيوهن جو خيال ڪري، عورتن انهن جو خيال ڪري، پراون ننگن جو خيال ڪري، جيئن توکي پنهنجا ننگ پيارا آهن ايئن ٻيا به ننگ ڪنهن کي پيارا آهن. اهي ڳالهيون ڪري انهن ماڻهن کي مجبور ڪري ۽ پنهنجو غلام بڻائڻ، انهي تي الله ۽ رسول رنج ٿيندو آهي منهنجا سائين. ٻيائي ڌارڻ، منافقت ڪرڻ، بدنيتي ڪرڻ، پنهنجي دولت کي وڌائڻ، سرمايي کي وڌائڻ، ظلم ڪرڻ، ملڪيتون ڦٻائڻ، پلاٽ ڦٻائڻ، دل ماڻهن جي ايذائڻ، الله سائين جل شانه کي ان جي حبيب کي نه وڻندو آ، تون ڀلي ڪر، دنيا ۾ نفعا ملندئي. گهڻن ماڻهن ورتا آهن، گهڻن زميندارن اهي ڪم ڪيا آهن، غريبن جي زمينن جي ٽڪرن تي قبضا ڪيا اٿن، پلاٽن تي قبضا ڪري سڀ کائي ويا. چار دن ڪي چاندني ڦر انڌيري رات. چار ڏهاڙن جا چٽڪا فرعون به ورتا، نمرود به ورتا، يزيد به ورتا، پر خدا جي لعنت انهن تي قيامت تڪ قائم ٿي وئي، نه انهن کي دنيا ۾ قرار آيو، نه انهن کي قبر ۾ قرار آهي، نه قيامت ڏينهن اهي رسول الله جو چهرو مبارڪ ڏسي سگهندا. جيترو پڄئي پنهنجي دل کي راحت پهچاء، جيترو پڄئي ڪنهن سان مٺڙو ڳالهاء. من تنهنجي مٺڙي ڳالهائڻ تي توسان رب راضي ٿي پوي ۽ ٻئي جهان تنهنجا سهڻا ٿي پون. سودو تنهنجي هٿ ۾ آ سهڻا. قاضي منصف تون پنهنجي سيني ۾ ويهار، اسان ملن جون ڳالهيون پئي کڻي نه اڙ. پر رستو ته سڌو ته وٺ نه. وياجي ٿي، ڀلي شرابي ٿي، زاني ٿي، پلاٽ ڦٻائي، ظلم ڪر پنهنجي ڀائرن سان. خون ڪر، قتل ڪر، ڪوهين پنهنجي مائٽن کي ماري چٽي جند. اڳتي جو حساب به وڏو اٿئي سهڻا، تو پاڻ ڄاڻجانء. هو گل گهوڙا گهڻا ڪندا ويا، قبرن ۾ لڳي پيا، پر ٻڌي ڪير؟ اڄ تون سهڻو هل پاڙي سان، اڄ سهڻو هل دوستن سان، اڄ سهڻو هل پنهنجي محلي ۾. نظر نيڪ رک. دل صاف رک، ڏس ته خدا توکي هدايت ۽ سهڻو رستو توکي عطا ڪري ٿو ڪن ڪونه. ڏس ته تنهنجي رب وٽ عزت ٿئي ٿي ڪن ڪونه ٿي. ڏس ته الله جي مخلوق تنهنجي تعريف ڪري ٿي ڪن ڪانه ٿي. هن دنيا ۾ گردش ايام آهن. ڪڏهن ڪهڙي مصيبت آ ته ڪڏهن ڪهڙي مصيبت آ، ڪڏهن بيماريون هن، ڪڏهن پريشانيون هن، ڪڏهن واپار ۾ تڪليف آ، ڪڏهن گهرو مسئلا هن، ڪڏهن يارن دوستن کي تڪليف آ، سفر هن، ڪشالا هن، ننڊون صحيح ناهن، صحت ناهي، ڪا نه ڪا ڏچو اسان جي لاء آهي ئي آهي. هڪ حال ۾ ناهيون جو خوش هجون ته يڪو خوش هجون. هتي جيڪو به وقت گذاريو تڪليفن ۾، مرڻ کان بعد راحت به ته هجي نه سهڻا. مرڻ کان بعد سڪون به ته هجي نه سهڻا. هتي به ڏچن ۾، هتي به آزارن ۾، هتي به پريشانين ۾، هتي به مصيبتن ۾، وري مري هلون جان ڇٽي ادا هاڻي ٿياسين آزاد قبر ۾، اتي به هلون ته کائون پادر، کائون موچڙا، کائون خدا جا عذاب، کائون جهنم جا باهه، پوء ڪهڙو انسانيت ٿي، ڪهڙي زندگي ٿي. سهڻي نبي جي وقت ۾. اما بي بي سائڻ اما عائشه صديقه منهنجي سهڻي آقا جا حرم مبارڪ پاڪ بي بي سڳوري عرض ڪيو سائين فلاڻي مائي پاڙي واري مري ويئي آ ڏاڍي هاڻي سڪون ۾ هوندي جان ڇٽي هن جي آزار مون. پاڻ فرمايائون ته او مؤمنن جي ماء! تون ڪيئن ٿي چوين ته هن کي سڪون هوندو؟ توکي ڪهڙي خبر؟ سڪون انهن کي آ، آرام انهن کي هوندو جن گناهه نه ڪيا آهن. سرڪار جو جيڪو. فرمان آهي، انهي ترازي ۾ اسان پاڻ توريون، ڏسون. اسان سڪون مرڻ کان بعد سڪون ۾ آهيون، هونداسي يا نه هونداسي؟ اهو تون پاڻ سوچ. قاضي مفتي انهن کي ڇڏ رشوت وارن کي، جي قيامت ڏهاڙي ٽنگيل هوندا تون پاڻهي ڏسندين. جيڪو توکي انسانيت سان لڳ ڀڳ جيڪو رستو آهي ته اهو ڪردار وٺ. منهنجي سهڻي نبيء تي ڪلمو ڀري ايمان آڻ ته پوء ڏس ته توکي راحت ملي ٿي ڪن ڪانه ٿي ملي سهڻا.